اعجاز جان، یا زمانگے مردے استا احمد کرکی، مرد نام۔ کرکی مردارا اے واسطہ گوشتگتے کہ مردارا یک پسے استا، پس کرکاں برتگا۔ اچھا۔ ریشیں پسی ءَ۔ گڑا بلکے اوں بزگا استا، بلکا اوکے با، اے پس دا لوگا بستا و نہ وارے کن، نہ چیزے کن، ایشی رمگا گون کن۔ ہاں۔ اے بندگا و نہ نیاری، بلو رمگا و گون کنگا نبی کہ ایشی ککاں برتا۔ ککاں برتا، خیر، تولگی روبا ایشی تلک ہمے جند انار بی، ہمے کرکی ءَ چہ انار بی۔ گڑا شاں وجہ چیش انت کہ بلک گپ زوش گون کو گون چیش رمگا، رمگا کہ شو اولی روچ ءَ رمگے گا بیا ہمودو کرکی پسار کسے گرک بور۔ اڑے۔ گرکا وجہ وا۔ گرکا کہ مرد پسار وا۔ شوانگ واپسی واتر بی روزردا آت مرد کرا کہ بیا ہمودو تئی پس گرکا۔ وارتا۔ تی ارجان جتا۔ ہاں۔ ایشی گرک پدا منا پیش دار۔ او۔ ایشی ہمیں دا بلائیں بالگے زو۔ ہاں۔ برابر کو۔ کو کہ داس و کار بی کا، شنتے کہ پوتا زرتن تی سامان داسے و اڑالے و دیگه چیزے۔ شو، شو، پد گران کتن تی شو گرک وڑ دپا۔ ہاں۔ گرک وڑ دپا کہ سر بو، ہمودا نشت۔ گرک ہم انسانی ما بو بی پاد برمشاں گے کہ مردے اتکا۔ پانگے ہو۔ بلے مرد اتمن دمبا رو۔ ہمودو گرکی ہمدا نشتا و نشتا، نشتا، دیرا دو چینے اتک، کاروانے اتک، ہاں۔ سربانا را اکلی کو۔ سربان، کو جی، حکم کن۔ گوشی تو لوگا روگا ئے، منی کلواں بدے، منی جنین بکے کہ بلکا بگو، ہمے چک منی لوگا پیداک بیتا، اے چک رودی مزن بی، ہمے منی ورگاں بیاری۔ گرکا چارے یہ شر کلام آ جتا، ایون سک باز انتظار کنی، تانکہ یہ مرد چک برودی، مزن بی بی۔ ہاں۔ اشی سوارگاں، اشی شاماں زیری بے، مطلب ادا۔ ایشی اے وڑ تو کا پائدہ نہیں۔ ہاں۔ وجہ گرک دراتک۔ شاباش۔ درات، درات مرد۔ چونکہ گوالگ دا پچیر کو گتی۔ گتی وجہ گوالگ ڈک دا۔ ہاں۔ ڈک دا و لڈتی۔ وتی ہرارا۔ بلے احمد و کرکی یک چیزے اچی مشہور ہے، سکیں وش گپیں مردی ہے نا۔ ہاں۔ ہر جاگہ گپ کو، قصہ کو، شعری گوشت۔ سک چو نامدار۔ ہاں۔ گڑا ہمدا کرکی ءَ کسیں دیم وتی چشینان دیما دا، ملکان نیما کہ دا، ہمودا اے چوش انت کہ میتگ دیما دا نا، بلے۔ دگہ میتگی ءَ۔ میتگا کہ سر بی مخلوق آواز دا، او ہمدا کرکی تو اتکگے شریں دیریں دا قصہ و کار نہ بیتا، چیز نہ بیتا، تو بیا گوما دیوان کن قصہ بکن، نا۔ ہاں۔ منا بادشاہ پاچن گونے۔ شاباش۔ اے گوالگ تو کن بادشاہ پاچن بستا۔ ہاں۔ یہ منا برگی بادشاہ کرا سر کنی، پاچنا زورے نہیں کہ تو ہنی بہ برے پاچنا۔ رنترے بر۔ او رنترے بر، باندا بری۔ ہاں۔ سر کن، شپا میں گوما بجل دیوان کن، گپ کن۔ گوشی کہ شر شما کہ چوش گوشے گڑا ما اے پاچنا بر شما پیش نہ دارا، اے من ہرچی وتی وڑا برگی۔ ہاں۔ چوشینا۔ ہاں۔ واڑا بندگی۔ واڑا بندگی۔ اچھا۔ آؤ۔ اشی وجہ میں چوشنتے کہ پسار، گرکار زو بو واڑ تو کا پچ کو۔ پچ کو۔ گرک وجہ بزن کہ واڑ تو کا گرکا سجینا نہ ڈالت۔ یا۔ آؤ۔ ہرچ پسی اسیں گرکی کلی؟ ہاں، گرک نہیں۔ آؤ۔ گرکا سجینا ڈالن نا، ڈالے ہاں۔ کٹیں۔ ہاں۔ پس درو تباہ بیتن۔ کٹتن نا۔ سوب بی پادت۔ اشتی گڑا برے منی پاچنا بیارے ہمشیا، بادشاہ کا۔ ہاں۔ پاچنا بیارے کہ من دیر بیگے من رواں۔ ہاں۔ مخلوق شو یہ دوشی دا گرکی اتکا، گرکا وہ تباہی کتا۔ ہاں۔ گرکا وہ دا ہچ۔ نشتا۔ پس نشتا، جند میں پساں، بادشاہ پس وارتا۔ بادشاہ پاچنی وارتا۔ نی وجہ، ہم کرکی کوکاریں۔ ہاں۔ گریوگیں کاریں گوشی۔ یہ نی شمے، مطلب شما وجہ چہ میں پس بادشاہ ورگ بی، چوش بی، آ بی، گوشی با، ترا گچین ہے۔ ہاں۔ تو یکی بدنا دو بر۔ دو بر۔ من رمگا برو ہرچی گچین کن بر۔ ترا رجاست ہیں۔ ہاں۔ شے وجہ، شے شنتے کہ دو شوقیں پس گچین کو شو میتگا۔ ہاں۔ میتگا مخلوقا کو تئی وہ کرکی پسے بیتا اشتی۔ پس؟ ہاں۔ پس من وتی کہ منی یک پسے شتا، پس بدلا من کسے دو آرتا۔ دو آرتا۔ او، پساں جنگلاں یل دیتاں، یہ کو گیاباناں یل دیتی، پس و باز باں۔ باز باں۔ مخلوقا وجہ وتی پسان بو یل دا، پسان بو یل دا، و ہفتار ہلکا پس جنان ڈلے تو وارت۔ یہ مخلوق نیشی سرا زہریں کہ یہ ہاں۔ شتگین مارا مزنیں تاوانے داتا نا۔ آؤ۔ یہ نی ہمیں زہر گرگا اتکا مردے وجہ۔ لوگا را جاتے ڈیلی بنداتے۔ اڑے۔ او کسانی ما گدانو کیا۔ آؤ۔ کئی ہمودو کرکی لوگ وجہ بندے بھی نی اس کی پورے نا۔ آؤ۔ ہمودو کات والو کا ہوا پر شان لوگا را بنداتا اشتی ہچ مسئلہ نہیں۔ ہچ ہاں۔ پریشان میں بلی تو یہ گپا۔ پرانا رپتے۔ ہاں۔ رپتے وہ بلائیں کیستے۔ چین یا کتے نا۔ اتئی، گون چین ہمیں گونی یا کتے۔ ہاں۔ گونیا کہ کتے زور چی رپتنتی گونیا کتے ہرا لڑتنتی شد دیم پہ ما میتگا۔ ہاں با۔ میتگا کہ سر بی مخلوق پدا آواز دو، احمد، احمد اتکا، احمد بیا قصہ ء بیار۔ گوشتی قصہ ء نبی۔ ہاں۔ منا بادشاہ سامان گونا۔ ما شاں برگاں بادشاہ کرا، بزریں بلائیں توپیاں، یہ ایر کنگ نہ باں۔ نہ باں۔ شاں برگاں بادشاہ کرا، وہ منا رسینگی ہیں۔ ہاں۔ گوشتی احمد کہ وہ باندا برگ و رسینگ باں۔ ہاں۔ اکرے مسئلہ ہے وہ نہیں۔ انی بجل قصہ ء بیار۔ انی قصہ ء بیار، دیوانے کنے، ما شما گپ کنے، ہبر کنے، کار کنے۔ ہاں۔ او، ایشان تو کا اکریں بلائیں پریشان بوگ ضرورت نہیں ترارا۔ ہاں۔ گڑا وجہ شپا مرد نشت۔ نشت گوشتی، یہ منا شریں لوگے بدیتا کہ ہمودا ایر کنگی ہیں۔ ہاں۔ یہ برتنتے ہمیں پرانا برتے ہمیں گونی تہا ہمودا ایر کو۔ ایر کو تاں شپا ہم قصہ کو، قصہ کو درستی واب گیت کن۔ واب گیت کن، وابا پادت۔ وابا کے پادت۔ زکے ای مردماں چہ ساری پادت نا، پادت ہاں۔ شو ہمیں پرانا زرتی برتی دیر ما او جاگے دور دا۔ دو سے سور ٹاسنی گونتے وتی پادے ہم ایر کتا ہمیں ٹاسنی اور ریت کن۔ دو سے دانہ گو۔ صبح مخلوق پاد گوشتی، سامان بیارے گڑا من رمم نی بادشاہ چیز منا برگیاں۔ مخلوق لوگار پک کو یہ۔ ہچ نہیں۔ یہ یا امبار جنک بیتا، یہ دزی بیتا۔ ارے۔ آو، سامان برگ بیتا، سامان کے برگ بیتا۔ نی کجے، ہم تو دارگ نبی کوکار انتے نا۔ شما منا داشتا دا دوشی، من روگا بیتگا، بادشاہ کسی سور منا گون بیتگا، چاندی شان تو کمان بیتا، ہاں۔ نوکرا سور بیتگا۔ ہاں۔ ایشانی تاوانا کئے پورا کا۔ مخلوق بھی اون رتکا، بادشاہ کسی امبار جنک بیتا نا، کلام ہاں۔ شر جتا۔ شان وجہ مردمی ٹاسنی، مردمی سورے، مردمی کارے، چیزے۔ ہاں۔ یا جک کتاں شان۔ جک کتاں شر داتا شان، بڈا جتاں جوانا ہاتھ میتگے نزدیک کا۔ ہاں۔ گوشتی، پر پہ سوریں، پر پہ سوریں، کوکاری کو۔ آو، مخلوق چارے یہ، اشی لوگا ما بنداتا، یہ مردا پرانا زرتا برتا سور کتا آرتا۔ شابا۔ ہاں۔ نی ارچین کہ مارا وتی، ہمیں اردا کیا وتی وجہ کوڈانا جا ڈیلے۔ یا۔ آو، ڈیلے جی، ڈیلے جاتا۔ آو۔ ڈیلے جا بنداتا کا نا، بنداتا کا پورشان گونا نی۔ آو۔ پور گونا یہ چکرنا میتگا آواز دیاں، پر پہ سور، پر پہ سور، مخلوق آ گوش پوکے۔ آو۔ اوڑے مردم شما۔ پر پہ سورا کئے زیری؟ آو۔ سور نی پورا مٹ بیت کت کاں۔ آو۔ یہ وڑ بیت کت نہ کاں وجہ۔ نہ کاں۔ مخلوق وجہ شان اتکانی ہمدو کو سرا سک زاراں۔ بلے۔ زاراں نی گوشی ہمدو کارا بید کشگا دگہ ہچ توجیل نہیں۔ آو۔ اشیا مردم کشی۔ آو، تباہ کتا مردم زہیر کتا یل داتا۔ آو۔ نی ایشان چون کو؟ ہاں۔ ایشان کستیں وجہ ترا اللہ نیکی بداں، ای اتکاں، بلے ہمدو کا زانت ای منا کشن گوار کو۔ آو۔ ہمدو کا منی میرے گاچ میرے بلکو میری نا۔ آو۔ ایشی ایسے شپا وتی پوشاکاں بلکار گورا دا، بلکو پوشاک وت گورا کتاں، دوئیں تحتانی سرا دراج بیتاں۔ ہاں۔ مردم مخلوق کے رت کمی نوجوان موجوان کے اتکاں، ہمیں ہاں۔ علاقہ ہے۔ ایشان چارے ہمدو کشیں وپتا۔ بزن نہ کنے وپتا۔ بلکیں۔ بلکیں بیچارہ۔ آو۔ ایشی ارا جا بلکار بزگارا۔ ہاں۔ بلک بزگ کئی کرکی دینا بلک شو۔ شو۔ بلک شو مرد وجہ صبح پادت، پادت بلکار شریں جوڑی گودی گورا دات سمبھینتے کاری کو شوقی کو۔ مانی کو روز بی درت لڑتی سواری کو تی ارارا۔ ارار کے سواری کو شو شو میتگا وانت کو، "او، ہمدو کت کا، ہمدو بیا قصہ شو گوں شما دیوان نبی۔ شو کرا ہم شپ و قصہ کار ہاں، دیگه مصیبت گٹا میں لوب بی۔" شو وجہ تاوان لوب بی، ما تاوان دا او کنتے۔ ہاں۔ شو مرچی نبی کہ مرچی میں بادشاہ ہے۔ ہاں۔ مات کونے۔ یا۔ او، بادشاہ مات منا گونے، یہ منا ہر، اتنی ہرچی کہ بادشاہ کرا برا کو سرکنی۔ سرکنی کی او۔ بادشاہ مات ہے۔ بادشاہ مات ہے، انگو آنگوری بھی۔ او۔ بادشاہ مارا گرک کن نا۔ او۔ شی بادشاہ مات میں بانکی۔ او۔ مطلب لوگ دیں، کار دیں، شپا بجل میں گوں دیوان کن۔ او قصہ کن۔ او۔ صبح بھی مات خبر سرکن۔ سرکن۔ اکری مشکلیں کارے وہ نہیں۔ ہاں۔ گوشی شر شما یہ گپا راضی ہے، راضی ہے۔ بلے ہاں۔ بچا، یہ ہچ مبی، بادشاہ مات ہیں، اچھا مردمے نہیں۔ آو۔ آو۔ گڑا وجہ، چیز انت کہ ہمیں بادشاہ ہمیں کم سے کم مرتگیں بزاں ہمیں بلک۔ آو۔ شی ابو ہمودا، آو، ہمودا کہ شی ابو ہمودا۔ لوگی اکو، لوگی اکو صبح شپا قصہ کو کار کو صبح پادات مردم شتاں اشتی بر بانک کو توار کنے گڑا بلکھے۔ توار کنے بلکھے۔ آو۔ بانک نے مشتاں یہ، بانک۔ بانک سرد دیں۔ بانک سرد دیں۔ بانک مرتا نی میتگا مردما کسے اونا سٹتا نا۔ بانک شتا۔ نی ہمودو کا خیداری، ہمودو کو اودا اوشتاتا نا۔ کوکاریں بھئی۔ ہر چیئیں بادشاہ مات شما کشتا، چش کتا، آ کتا، آ نی چن چون بکا مردم۔ سی ہمودو بانک مات بدلن، مئے میتگے جنکانی تو کہ یکے تو گشیں کن۔ گشیں ما ترا سانگا دین نے۔ آو۔ سانگا ترا ما زیریں، ہرچی تو بگوشے ہمائی نیما دستا دراج کن۔ ما ترا یہ سانگا دیں۔ آو۔ تو یہ گپا گار کن نا۔ آو۔ گوشتی شو چوشے کنے شر نے گڑا مردم۔ مجبور بھی مارم جنی نی نی۔ شابا۔ گڑا جا مدکا سانگ کو ہمیں میتگا۔ آو۔ شترا شتریں جنکے زو شو۔ گشتی کتے۔ مردک پہ زندگی، مردک پہ زندگی میتگا عقل کل نا۔ برو بچا۔ آو۔ آو۔ عقل کو۔ اشاں ہوں میتگے لاتیں لونڈا۔ ہاں۔ وتی پیرینانا کشت نا۔ اڑے۔ آؤ، پیریناں گوش، پیرین بڈا جتا ہی آں گوش، مردگ پہ زندگ، مردگ پہ زندگ، مخلوق آ گوش، ما گنوکے۔ آؤ۔ مردگ پہ زندگ، لٹ کشتاں وجہ را آتا۔ آؤ۔ نی چارتے اے ہمدک کار دگہ توجیل نے۔ آؤ۔ ہمدک برگی دریائی دور دگی گرک دور دگی کنی۔ آؤ۔ ہمدک وجہ شم بست۔ آؤ۔ ہمدک بست لڈے را وہ دریا دور دا، ہمود دریا لمبا۔ آؤ۔ آؤ، دور دا، ہمدک نی ہمودا کپتا شوانگے مینگو ترگے، ہمدک نی آوازیں۔ بادشاہ جنکا نگراں بٹ گوشت نوراں۔ یہ؟ آؤ، بادشاہ جنکا نگراں بٹ گوشت نوراں۔ شاباش۔ ہو نی یکون کوکارا ہے نا؟ آؤ۔ شوانگ گوش کپتا، شوانگ کو تو ہی نگرے مانی گرا۔ یا؟ آؤ۔ تو کہ بادشاہ جنکا نگرے۔ نگر مان گرا۔ وت گرا کجا ہے گوشی دریا تو کائیں۔ آؤ۔ آؤ، تو بیا من بوجھ۔ یہ وجہ کشے شوانگا بوت۔ شوانگا گو، شوانگار گتے بستی ہے نا۔ شوانگا بستی ہے نا، دور دے شوانگا رمگار زرتے شو۔ آؤ۔ میتگا۔ گوشتی، او، شما منا دریا ہے برتا، نہ، شما منا نزدیکا دور داتا۔ آؤ۔ من ہچ کے رمگے آرتا شما آگن دے، منا دریا توکا دور دے، من دنیا ہے رمگا آؤ۔ ہے۔ وجہ مخلوق درت، ما ہوں رہن رمگ کاریں نا۔ رمگ کاریں۔ آؤ۔ اے وجہ درو شتاں ہمودا رتکم۔ یہ گوشنتے کہ مخلوق درو برتاں ہمودکا دریا دور داتاں، بلو کہ استا گوشتی، منی چو؟ ہاں۔ من نماز کن بزگا برگوں دور دیگوں بلے۔ رمگے کاری۔ اور رمگے کاری، بلکہ یک رمگے گنیاری دانے کہ دو دانے کاری مردم شپا ودی تیلانک کداں۔ ہاں۔ ما تنگ دستیں، ما بیواریں۔ ہاں۔ گوشتی بلی حاضر۔ ہاں۔ برے نماز گزیر، نماز وجہ زو برتی ہمودا۔ دوستاں جو شیطان ترے نماز ہمیشہ نا، ہاں۔ کہ کرکی ہر کارے خراب کتگا۔ کرکی وجہ بوشر دور دا ہمودا، دور دا بلو کو مردم ادرو انتظار آیا۔ بلوچی ءَ پہ ہچ نہ گوشی، نی آپ توکا تو کپے ببڑکی نہ بی۔ ہاں۔ ہمے ببڑکی گوشتی، کرکی چی گوشگیں؟ گوشی بلو دا اے گوشگا انت کہ ترا کٹیں پسے لوٹی، اگاں نہ کانٹی۔ کانٹی، ہاں۔ ہاں۔ گوشتی بھائی چو تو بگوشی کٹے بیار۔ کانٹی میں گوما نہ بی کہ برا کانٹی بجان، چیزی بجان، تاوانے بدن۔ ہاں۔ نقصانے بدنتے۔ کٹے برشی شریں بلو کٹے کاری بنائے۔ ہاں۔ کہ ہمودو کرکی ہو جا پشتار ماندا۔ برک کہ برواتے اے میتگ ہمے ہرچی کہ لونڈے نوجوان تک دریا توکا بیتاں گرک۔ کرکی جان چھٹے چر یہ کس مصیبتا چے۔